جرا بيوارو میری طبیعت خراب ہے. السلام علیکم ویر کیا ہے ٹھیک ہوں میں محمد زبیر تو سارے تھے تو یوٹیوب چینل زبیر آر وائی تھے آج دی ویڈیو شروع کرن تو پہلے سارے چینل کو سبسکرائب کر دینا تے آج دی ویڈیو شروع کرن تے ہم مزیدار یار آج میں شادی تے گیا دے سارے ملانے دی شادی ہے اتنے نال دور کانی اے دے اساں گئے سے تے اتھائی جڑا دلہا اون دے گھر گئے سے اتھائی بیٹھے رہ گئے سے اتھاں واہ کانا لگ دی ہے بلا اینو جڑا کڑی دا گھر ہا اون دے گھر گئے سے تے بلا اتھائی کوئی درخت لگا کھڑا نواں میں دیکھدا ہی اج پیا ہم درخت تے ہوں تے تلو بیٹھے تے ہوا ایڈو دی ہے ہوا ایڈو دی تے ہوا ائی تے ماشاءاللہ ہوا ٹا دی ہے ٹھنڈی ٹھنڈی ہوا ائی اتھے بیٹھے رہ گوں کئی ٹائم والا شایا لے آئے کنے کئی ٹائم والا اونے کوں شایا گنو تے والا ایں گھر گھر آیا والا ایتھا گھر آیا والا اساں تھم نل بنائے سے تے والا میں ابو کا کہنا تھا میں ونیا بورن تے تاڑ کروں تے والا ابو اکھا کے وانی والا میں پلیٹاں لے بورن تے یا اتھے ہی دھان تے ہٹیاں تے والا میں کو بخار تھی گئے بیوار آیا ایتھوں گھر ابو کنے بیٹھا تے اتھے ہی بیٹھا رہ گیا چینل کو ڈٹھے سے بھائی صحیح چلدا پیا کانا اتھے ہی بیٹھا رہ گیا بخار نال والا بیوار میں ستا پیا اتھے ہی تے میرا استاد آ گیا استاد مویز او آ گیا والا ان کو ہاتھ ملے سے والا ان کو ملے سے تو والا کاپیاں چاہتے ہیں والا پڑھے سے میں پورا کا نہیں پڑھیا میرا بھائی وہ پورا پڑھے انگلش اردو تبیا ریاضی اے سارے پڑھے سوں تو میں صرف اردو لکھی ہے تو والا میں پہاڑا ایک دو ٹو ون ٹو تے ٹو ٹو فور اے میں ہا پہاڑا تے ایسا سنا والا والا میں یاد کیتے والا سنیں تے والا میں سبق سنیں تے والا سنا تے والا فارغ تھی گیا یار فارغ تھی تے والا اتھاں تے ستاں والا خیال ہے میں کہ اج دی ویڈیو اپلوڈ کرن دی کہانی والا میں اٹھاں سات ہوں جی سمجھ کہانی ہے موبائل ہی میں پکڑی کھڑا ہے ڈھانڈا پہ تے ویوار میں اٹھیا میں موبائل چاہتے بلا آیا پیا دی زمین کماد والی زمین اے اساں ختم کر چھوڑے تھے تا ایندے وچ وڑے کھڑوں تے اساں اگے زمین دے اوتے تے ویوار آج ہوں میں کم بدا کھنا جہاں ٹائم میں کو بخار تھیندے نا تا ایویں میں تھیندے کھڑا کم بدا کھنا ایک دفعہ پچھلی دفعہ میں کو بخار تھے طبیعت خراب تھی ہے والا اساں گے سے ڈاکٹر مقصود تے والا تھلی تے بیٹھے ہو اساں ڈاکٹر مقصود کنو گے سے بلکہ پہلے اساں ڈاکٹر اعظم کنے گئے سے اتھا وسطی اچ بیٹھے تے ہوں کنو گے سے ڈاکٹر اعظم کنو ہوں کنو فرق ہی کانی پیا والا اساں گئے سے ڈاکٹر مقصود کنے ہوں کنو ڈاکٹر مقصود کنو گیا سے تے والا اوں ٹیکے کیتے ہیں والا اتھاں تھیلی لاتی ہے بوتل لاتی ہے تے والا ماشاء اللہ رام آ گئے وہ بڑا تکڑا ڈاکٹر ہے تے میرا بھائی اتھوں جوڑے کو درد ہی جا کروں والا اساں ڈاکٹر مقصود کنو گئے سے ہوں کنو والا اساں وڈے تے وڈے ڈاکٹر کنو گین گئے سے ڈاکٹر اسد ہے ڈاکٹر بیا جڑے ہیں پرنسپل انہیں کنو گئے سے کون فرق پیا والا ہی مقصود کنو گیا سے تے والا جوڑے دا آرام ہایا ہا تے والا گیا سے اورے حکیم نصرت اون کنو گیا سے اون دیسی دوا دیتے ہیں تے والا دیسی دوا کھا دیں تے والا بخار تھی گئے والا وہ دیسی دوا چھوڑ دیتے ہیں والا ہے ڈاکٹر طارق ہوں کنو گیا سے پہلی دفعہ گئے سے والا ہوں آکھے دوجی دفعہ ابھی جو والا دوجی دفعہ گئے سے والا آکھے تیجی دفعہ ابھی جو والا میں اساں چار پانچ دفعہ دوا کیتے سے ہوں ماشاء اللہ تندرست ودے تے جان بن گئے تے
ਵੀ ਵਾਰ ਹੁਣ ਮਿਲਸੋ ਅਗਲੀ ਵੀਡੀਓ ਦੇ ਵਿੱਚ ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼ ਟਾਈਮ ਬਾਕੀ ਬੱਚਾ ਪਿਆ ਨਾ ਥੋੜਾ ਟਾਈਮ ਬੱਚਾ ਪਿਆ ਵੀਡੀਓ ਅਪਲੋਡ ਕਰਨੀ ਉਹਦਾ ਥੰਬਨੇਲ ਬਣਾਉਣਾ ਹਲਾ ਇਨਸਾਂ ਕੋ ਹੁਣ ਮਿਲਸੋ ਅਗਲੀ ਵੀਡੀਓ ਦੇ ਵਿੱਚ ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼।